نانگ هڪ ڏينهن سوچڻ لڳو ته هاڻي ڪو شڪار ڦاسي ڪوندو ۽ ڪجهه ملي به ڪوندو کائڻ جي لا. نانگ هتي هتي شڪار ڳولڻ لڳو ته شڪار هن کي ڪو ملي ئي نه. ته اتي آيو هڪڙي جهنگ ۾ شڪار جي لا شڪار پيو ڳولي ته هن کي اچانڪ ڪوئن جي ڌپ اچي وئي ۽ نانگ چوڻ لڳو ته هتي ڪوئا آهن ۽ مون کي ڌپ ڪوئن جي اچي پئي ۽ نانگ چوڻ لڳو ته اڄ مون کي ڪوئا ملي ويا آهن، ڪوئن جو هتي گهر آهي، ڇو نه وڃي انهن کي کايان، ڪافي ٽيم کان ڪو شڪار ڦاٿو ڪونهي ۽ ڪوئا کائيندس، منهنجو ڍوء ٿي ويندو هليو. ته اتي به ڪو ڪوئن جو تمام سٺو گهر هو ۽ اتي ڪافي سارا جام سارا ڪوئا رهندا هئا، ڪوئن جو اتي ڳوٺ هو ته نانگ آيو ۽ انهن جي گهر ۾ داخل ٿيو ۽ ڏسي ته الهي سارا ڪوئا هجن ۽ چوڻ لڳو ته هتي ته جام سارا ڪوئا ويٺا آهن، هاڻي آئون انهن سڀني کي کائيندس، منهنجو کاڌو مون کي ملي ويو آهي. ته نانگ اتان ڦڪا ڪندو ڪندو آيو ته اتي ڪوئن به ڏٺو ته اڙي نانگ اڙي نانگ ڀڄو ڙي ڀڄو پنهنجي جان بچايو نه ته پاڻ کي کائي ويندو. اچي ڪوئا ويچارا ڀڄڻ لڳا ۽ نانگ انهن جي پويان لڳو. ڪوئا ذري هيڏانهن وڃن ذري هيڏانهن وڃن ذري هيڏانهن وڃن ۽ نانگ به انهن جي پويان نيٺ هڪڙي ڪوئي کي نانگ جهليو ۽ جهلي ۽ ان کي نانگ کائي ڇڏيو. هاڻي نانگ اچي هريو سو ڊيلي اچي ڪوئن کي جهليندو ۽ کائيندو. نانگ جو روز اهو ڪم هجي، اچي ڪوئن کي ڊوڙائڻ لڳو ۽ انهن کي جهلڻ لڳو ۽ انهن کي کائڻ لڳو. ته ڪوئا به اچي نانگ مان بيزار ٿي ويا ته هاڻي ڪجي ته هن نانگ جو ڇا ڪجي؟ هن ته اسان جي پويان باهيون ٻاري ڇڏيون آهن ۽ اسان جو روز ڪو نه ڪو ڪوئو جهليو وڃي ۽ نانگ کايو ڇڏي ٿو. ته هڪ ڏينهن ڪوئا پاڻ ۾ سڀ گڏ ٿيا ۽ صلاح ڪرڻ لڳا ته پاڻ کي هن نانگ جو ڪجهه ڪرڻ کپي. هي نانگ اچي ٿو ۽ هن نانگ جو پاڻ کي ڊپ ۽ خوف آهي نه ئي پاڻ کان ڪو ڪم ٿو ٿئي نه ئي پاڻ پنهنجو ڪو کاڌو ڳولي سگهون ٿا. نانگ کي هلي چئون ٿا ته توکي ڊيلي اسين هڪڙو ڪوئو ڏينداسين، تون پنهنجو ويهي ۽ آرام سان کائي ۽ هليو وڃجي، اسان کي ڊوڙا نه اسان کي ڀڄا نه. ته اتي ٻيا ڪوئا چوڻ لڳا ته ڀلا ائين به سهي پوء هاڻي ڇا ڪنداسين، روز هن کي هڪڙو ڪوئو ڏينداسين ۽ کائي هليو ويندو، پاڻ سڪون سان ته رهنداسين ۽ پاڻ پنهنجو ڪم ته ڪري سگهنداسين. ته ڪوئن اها صلاح پاڻ ۾ ڪئي ته چلو ٺيڪ هي پاڻ ائين ئي ڪنداسين. ته اهي ڪوئا سڀ آيا نانگ وٽ ۽ نانگ کي چوڻ لڳا ته اسين توکي روز ڪوئو ڏينداسين، تون اسان کي ڊوڙا نه، اسان کي ڀڄا نه ۽ اسان جي پويان نه لڳ، اسان کان ڪو ڪم ڪار نٿو ٿئي. تون اسان کي ڊوڙائين ٿو، ڀڄائين ٿو ۽ اسان کي تنهنجو خوف هوندو آهي. تون پنهنجو آرام سان ويٺو هجني، تو وٽ ڊيلي ڪوئو هڪڙو ايندو ۽ تون ان کي کائجين پيو، توکي روز هڪڙو ڪوئو ملندو. ته اتي نانگ چوڻ لڳو ته اها ته پاڻ ڳالهه تمام سٺي ۽ ڀلي ڪئي اٿئون اوهان. مون کي هڪڙو روز ڪوئو ملندو، ويٺي ويٺي آئون اهو کائيندس پيو ۽ اوهان کي ڊوڙائيندس ۽ تڪليف ڪونه ڏيندس، ڀڄائيندس ڪونه. ته اتي هنن جو اهو ٺاهه ٿي ويو ته هڪڙو ڪوئو روز ڏينداسين. هاڻي نانگ ڊيلي پنهنجي گهر ۾ ويٺو هجي ته اتي ڊيلي هڪڙو ڪوئو اچي نانگ جو شڪار ٿيو وڃي ۽ نانگ ان کي کائي. ته هر روز ائين ٿيڻ لڳو ته هڪ چڪر هڪڙو تمام سياڻو ڪوئو هو ۽ اهو دل ئي دل ۾ سوچڻ لڳو ته روز نانگ اسان جو هڪڙو ڪوئو کائي ٿو ۽ اسان جا ڪوئا کٽندا وڃن، روز هڪڙو کائي ٿو، ڇو نه هن نانگ کي ختم ڪيو وڃي. ته اهو سياڻو ڪوئو ٻين ڪوئن کي چوڻ لڳو ته هن چڪر تي نانگ جو شڪار آئون ٿيندس ۽ ڀلي نانگ مون کي کائي. ته ٻين ڪوئن چيو ته ڀلي ٺيڪ اهي. سو اهو سياڻو ڪوئو تمام سياڻو هو. ان ڇا ڪيو جو ويو وڃي جهنگ ۾ هڪڙي زهريلي ٻوٽي کائي آيو، زهر واري. چوڻ لڳو ته مري ته آئون هونئن به ويندس، ڇو نه هن نانگ کي ختم ڪريو وڃان. گهٽ مان گهٽ منهنجا پويان وارا ڪوئا ته بچي ويندا. ان ويچارن جون ته زندگيون بچي وينديون. ته اهو ڪوئو ويو زهر واري ٻوٽي کائي آيو ۽ ويو وڃي نانگ وٽ. نانگ جيئن ان ڪوئي کي کاڌو ته ڪوئي جي زهر واري ٻوٽي ته کاڌل هئي. جڏهن ان ٻوٽي جو زهر ان نانگ تي پوڻ لڳو ته نانگ کي چڪر اچڻ لڳا ته اتي نانگ پٽ تي ڪري پيو ۽ نانگ به مري ويو. ۽ جڏهن ٻيو ڏينهن ٿيو ته ڪوئن هڪڙو ڪوئو موڪليو نانگ جي لا ته اهو ڪوئو وڃي ڏسي ته نانگ مئو پيو هجي ۽ آيو ڪوئن کي چوڻ لڳو ته نانگ مري ويو. ته اتي ڪوئا چوڻ لڳا ته اهو ان سياڻي ڪوئي جي ڀلائي آهي، جنهن پاڻ تي ٿورو ڪيو. پاڻ ته پنهنجي زندگي وڃائي ويهي رهيو ته پر هن نانگ کي به ختم ڪري ڇڏي. ته اتي نانگ به مري ويو ۽ ڪوئن جي زندگي به بچي وئي ۽ ڪوئا خوشي خوشي سان پنهنجي گهر ۾ رهڻ لڳا. اميد آ ته هن ڪهاڻي ۾ توهان کي سبق به مليو هوندو. هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري ملنداسين ٻي ڪهاڻي سان گڏ. منهنجي چينل کي سبسڪرائب ۽ وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جٿي هجو آباد هجو. الله حافظ.